درود شريف پڙهجو سائين. 64 عرض آ سائين. بلا شڪ با خدا اڄ ڀي اسان کي، بلا شڪ با خدا اڄ ڀي اسان کي، سڏي ٿي ڪربلا اڄ ڀي اسان کي. ۽ حسيني درد جي دارونء نموني، حسيني درد جي دارونء نموني، ملي آهي دوا اڄ ڀي اسان کي. ۽ ڪجهه شعر آهن سائين سلام جا. جهانن جي صدا ڪربو بلا، جهانن جي صدا ڪربو بلا، نهايت غمزده ڪربو بلا. ملاحن سوڳ ٿا ارواح سارا، ملاحن سوڳ ٿا ارواح سارا، حسيني انتها ڪربو بلا. ۽ دل تسڪين درمل جي طريقي، دل تسڪين درمل جي طريقي، مريضن جي دوا ڪربو بلا. ۽ ڪهائي پاڻ جن آهي نڀايو، ڪهائي پاڻ جن آهي نڀايو، شهيدن جي وفا ڪربو بلا. ۽ سدائين اعتقادي مان رهان ٿو، سدائين اعتقادي مان رهان ٿو، ڪٿي تن کان جدا ڪربو بلا. ۽ ڪيو محسوس پياسن جي آتش کي، ڪيو محسوس پياسن جي آتش کي، اڃارن جي ادا ڪربو بلا. ۽ صدين کان ٿي، صدين کان ئي نبي جي آل خاطر، صدين کان ئي نبيء جي آل خاطر، جلوسن ۾ بپا ڪربو بلا. ۽ آخري مقطع آهي ته ڀلي پرکيو چيو معصوم سڀ کي، ڀلي پرکيو چيو معصوم سڀ کي، اندر جي ماجرا ڪربو بلا. ٻه ٽي سائين اردو جا اشعار آهن اگر اجازت هجي ته. محرم جي صدا ابن علي هي، محرم جي صدا ابن علي هي، شهيدون ڪي وفا ابن علي هي، ديار ڪربلا ڪهتي رهي هي، ديار ڪربلا ڪهتي رهي هي، صبر ڪي انتها ابن علي هي، سنو اي مومنو آواز دل ڪي، سڀي ڪا بادشاهه ابن علي هي، خدا تڪ پهچنا گر چاهتي هو، خدا تڪ پهچنا گر چاهتي هو، خدا ڪا راستا ابن علي هي، شمر ڪردار ٿا احمق فنا ڪا، شمر ڪردار ٿا احمق فنا ڪا، زماني ڪي بقا ابن علي هي. ۽ حسين دنيا رکو قدمون ۾ ميري، حسين دنيا رکو قدمون ۾ ميري، مگر سب سي جدا ابن علي هي. ۽ مجھي معصوم هي معلوم جتنا، مجھي معصوم هي معلوم جتنا، حڪايت ڪربلا ابن علي هي، محرم ڪي صدا ابن علي هي، شهيدون ڪي وفا ابن علي هي. السلام عليڪم.